ودا جبر نباغي نايكلا سڑی دنمري دشمان دا گزارنو دا جواب سڑی دنمري اغيار تماتي ورکوی دیر نگیا لئی دوی لالای ماما نور زید نور زید اغيار تماتي ورکوی دا کار سڑای دوی نا پروگرام خرابوی دارا کدر ریکارڈنگ هم شروع دی بدخار دی دشمن تماتي ورکوی دیر نگیا لئی دوی لالای ماما نور زید نور زید لالای ماما نور زید نور چامن لئی فرشتیا دا کار سڑای دی لالای ماما نور زید نور زید دشمن تا ماتی ورکوی دیر نگیا لئی دی لالای ماما نور زید شر جوڑا ہوں کہ اسماعیل گھر باغی دی لالای ماما